بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين. بكريستوس بقدسنا استتصوعكمن استحرخمن استمرزكمن سدرا بيت እግዚአብሔር كمي اللهم كمي مسيكم እግዚአብሔር ቅዱስ ፈቃዱ ኮይኑ ኣብዚ ቅዱስ ስፍራ ቃሉ ክንምገብን بقالو خنمهارن نزعلت زن نز ساعات زن سلاز سرعلنا نعملنا كبرن مسجنان نعو يخون حرام بعر لومي إن مهارو كابتنا علة وانجيل زتنببلنا كوينو حضر استي علنا إنا كنزارب ولكن مهار منفس قدس نخلو نجبره نسرحه وشتنا آتيو نتقال كنردو هدقفنا كل جزء زوتر صلاتنا يخون نمارو تمرت لومي كتحاودو تدلي إخاءات بالتمرت جرنا أنا كنرئين مالتي كتحاودو تدلي إخاء كحوي زيد اللي سب يلن كل سب كحوي دلي كلنا دما محواي ودما حويت يدلي النائو مالتي لازم بعد نزل حويت زي نزي كنحاوي مدلاينا كما يقرنا إنا خنحاوز لنا بمنتا إنا خنحاوز لنا نزبل كابتز تنبب ناي وانجل يوحنس معرف حمشته فقد شدشته زلو ويتنان مدحينان إيسوس كريستوس ناتي نسالسان شمنتن عمد أبعارات دكيسو زنبر سبعي زحاتتو حتو سلازغوني زحتو زيا لومي معنا تدلينا نحناون كنحاوي ندلينا حويت يدلينا ويتنان مدحينان إيسوس كريستوس نزي سلاسان شمنتن عامت أبعارا زدكس سبعي مسرعايو تقدمت حتو زحتتو نويح جزي أبوهم زقبرة سلازتردن سلازفلتن حنت حتى حتى توريرو لسادما أنت كتحودو تدلي إخا تبل حتى أنيرة أجي كأتانا تحتو كأتاو زخنا ملسون كتصبت خليها قد كتحودو تدلي إخا كنحودو ندلينا لو مخا نحنا كنحودو ندلينا محواي يدلينا له كنحوي يدلينا له سلازي نزحتو زيا ناب كلنا كنمصا يقبا مالتي مبارك ابزا كتحودو تدلي خاتبل ثلاثه نغراتنا خنري زن ثلاثه نغرات تدارينا تحويت كما يغرو ابرسنا خون كم زلون ككناون كم زلون نخردو خصغمنا ايخلن سلاذ كل سب دما خحود لي خحو زيد لسبسي يلن مالتي ما اسحميمنا وي دما حمامات دينا خنبل نخول نالبات ناي سغا حمام انت دا زيبلنا ناي نفس حمام جن كلونا ايو ونياتو من ناي منفساونت حمام جن كلونا ايو نفسنا بتنحنا خنقبرو زقبأنا منفساونت قبو بزي مقبارنا حمام كحزاي خيلي سلازم بعد نزل نفوسلو بزا قالنا كريستوس غيرنا طان قدامي تسلسته نغرات مريان تا ديفاين فيجن اند اويرنس زبل ملكوتاوي مرآي كريستوسي مسرآي نوح عمد كم زقبره تردن فلتن نزل نوح عمد زقبره كريستوس كتحودو تخلي خاخبلو خلو سلاز تردى سلاز فلته بس بملكوتاوي رؤيت سلاز رأيو سلاز فلتو نزبل كن كيدنا قال تا the mysterious question تبلي تا مستراوي زغونه حتو نحدسب بتحاودو مغنياتو 38 عام زدقسل عرات سمعوا زي فلت نسو تسفاني رو مغنياتو من واص نايت ماي بمصباين بمرآين نعا طعيمو نعا ريو نفتا ما يقدمو زمصه حويت يركب سلازنبره يحوس سلازنبره نعا يصبني ريو جن هاندبت بذا قال زيا كتحودو تدلي خازبل حتو خمص كلو
بطعمي بمجرام زي حجي مستراوي تحطه إنا لنا زلنا مستراوي تحطه نزي خاليتي سالسيتي God thinks always for us أملاخ سلينا كل جزء إذا حسب نزل ثلاثة نقرات زي نمبر مقابلنا التقاليلنا كنرئينا مالتي أبزي أملاخ اتقدام يزخونه سقمتي نتوم زتفانا نخملسن نحنا نخينتفن قد بكل قدامነት أملاخ يزوسدن تسقمتي ክርስቶስ ካ ብኡ መንጽር እምባሪው መጽኡ ነዚ ሰብኣይ እታሕቶ ዝሓተቶ ማለት እዩ እቲ ሰብኣይ ንክርስቶስ ኣይጸውዖን ምክንያቱ ስለ ዘይፈልጦ ጓና ነበረ ንዕኡ ከም ዘይፈልጦ ኣብቲ ጽሑፍ ኣቲና ምስራናዮ ብፍላይ ድማ ኣብቲ ምዕራፍ ዮሐንስ ምዕራፍ 5 ብምሉእ ክሳብ 18 ዘሎ እንድሕሪናዮ ካብ ፍቅደ ሓደ ክንርድኦ ንኽእልና ማለት እዩ እዚ ምስቶም አይሁድ ዝገበሮ ዝርርብን ወይ ድማ ዝተመላለሶም ምምልላስን ክገልጸልና ይኽእል እዩ መን ይዝሕወካ ንስኻ መዓልቲ ሰንበት ዓራትካ ክትስከም ክጸውር ኣይግባእካ ናይ ትኽእልን ኢኻ ብምባል ምስ ተዛረበ እቲ ዝተባህሎ ነገር ግን መሊሱልና ንሱ ከም ዘይፈልጦ ስለዚ ዘይፈልጦ እምበር ንክርስቶስ ኣይጸውዖን ግን ክርስቶስ ንዕኡ ብመለኮታዊ ኣጠማምታ ጠመቶ حتى قلال يا حد صار يا دمه كتحودو تقل كتحودو تدلي خانيرا نسو تزملو سملس حجي هو حود لي نزخونه سبسي كم زدو تدلي خا مستبحلس هو خمزي ازدلي قطتا ملسي خا تصبه معناته እቲ ሰብኣይ ግን ቀጥታ መልስ ስለዘይኮነ ዝመለሰ ኣነ ሰብ ይብለይን ምን ኣለንሞ ሰብ ዝበሃል ስለዘይብለይ ናብቲ ምንዋጽ እቲ ናይቲ ማይ ምስተፈጥረ ናዋአቴ ከይደ ክሳብ ዝበጽሕናውስ ካልኦት ቀዲሞም ንኣቱ ብምባል ሰብ ይብለይን ኢሉ ክርስቶስ ድማ በቲ መለኮታዊ ምጥማትን መለኮታዊ ራእይን ስለዝረአዮ እዚ ሰብኣይ እዚ እንደኣክል ዓመት ጸኒሕሎ ከም ምሕረት ከም ዘድልዮ ከዓ ክርህርሃሉ ፈቀደ ማለት እዩ እዚ ራእይ ዝምባር ስእልካ ጥራሕ ከም ምርኣይ ወይ ድማ ተጠዊሉ ሪእዎ ኢልና በቀሊል ነገር ንሪኦ ኣይኮነን ማለት እዩ ወይ ድማ በአካል ሪእዎ እንዲልና ንወስዶ ጥራሕ ኣይኮነን ማለት እዩ እንታይ ደኣ ነይርዎ ብዛዕባ ምክንኻንን ምድላይን ክንዩ ዝሓልፍ ነይሩ ማለት እዩ ክርስቶስ ንዓና ክሳብ ክንምንታይ ዝከናኸነና ከም ዝኾነን ክሳብ ክንምንታይ كندحنن كنفوسن كنمحرن كم زدلنا كنرغاغصلو نخእል ኢና ማለት ነው ባር አምላኽ ዝረአዮ ብዚ ቅድሚ ንሕና ናብኡ ምጥማትና ንስሪአና ንሱን ይፈልጠና ክንወድቕ ከለና ይርድአና ይፈልጠና ግን ወዲእካ ኣለኻ ዝብል ጻውዒት نخمصنا كل جزء أملاخ تصبيت يجبر كابانا يتصبينا نعنا كابانا يتصبي نجار بزح نجارات الله مالت سلازم نزيد تصبيت زي تي أمونغو زي مثلا سان شو منتن عمد زحمة سبعين نا كريستوس نزنبرة كريستوس بملكوتاوي أمته بملكوتاوي رئيت رأيو مالتيو كاله أملاخ كابل علينا عنا يرينا نخلو ود سب دما يطمتن يرئن ማለት ነው ስለዚህ ተና አምላክ ካብላዕልና عنا يرئنا نخلو ካ ይጥምት አበ መዝሙር ዳዊት ምዕራፍ 33 ካብ ፍቅደ 13 ክሳብ 14 ዘሎ ቃል ከም ይዝብለና አምላክ ካብ ሰማያት ይጥምት ንኹሎም ደቂ ሰባት ድማ ይሪኦም ካብቲ ምሕደሪኡ ወይ ድማ ካብቲ መንበሩ ካብ ዝፋኑ ኮይኑ نخلهم أب تحت مدرسة زحادرو يتمت يبلنا مالتي مبار كريستوس نتي نسلاسا نتي سنكول زنبرة ودما نتي نسلاسان شو منتن عمت دكيسو زنبرة سبعي اتي نسو نا كريستوس كمتس باتي زنبرو ناي اقاوما ودما ناي اكالات ጉድለት ና ክርስቶስ ክመጽእ ስለዘይ ከአለ ክርስቶስ ናብኡ ከደ ክርስቶስ ከም ትሕያዋይ ጓሳ ነተነባጊዑ ናብቲ ጽቡቕ ዝኾነ
مبلع وسيدو زقواسينن زكناخنن يكناخن ስለዝኾነ ክርስቶስ ናብኡ መፀ ከምቲ በልሕ ንፉዕ ጓሳ ድማ ነታ ዝጠፈት በጊዕ ክሳብ ዝረኽባ ዘይዓርፍ ወይ ድማ ክሳብ መወዳእታ ከይበፅሐ ጠጠው ስለዘይብል ክርስቶስ ነዚ ቃል እዚ ተጠቀመን ማለት እዩ ክርስቶስ ውናዕና ነቲ ተስፋ ዝቆረፀ ተስፋ ዘይነበሮ ሰብ የብለይን ዝረድአኒ የብለይን ዝሕግዘኒ የብለይን ዝድግፈኒ የብለይን ዝብል ዝነበረ ሰብኣይ ከይተረፈ ናብኡ ብምኻድ ረድኦን ተስፋ ሃቦን ማለት እዩ አምላኽ ንናትና መከራን ንናትና ፀገምን ይቆፅሮን ይሪኦን ይቆፅሮን እዩ ስለዚ እምበኣር ብኡ ስለዝረአን ስለዝቁፀርን ነዚ ን38 ዓመት ዝፀንሐ እቲ ስቃዩን መከራውን አምላኽ ረአየሉ ምክንያቱ for he is omniscient ትበሃል ኩሉ ይፈልጥ ክርስቶስ ኩሉ ዝፈልጥ አምላኽናስ ኩሉ ዝፈልጥ እዩ ፀገሙን ሽግሩን ዝረድኦ ሰብ እውን ስለ ዘይነበሮን ነዚ ነገር እዚ እምበኣር ንኽፍፅም እዚ ምሕረት የድልየሎ ምጥዓይ የድልየሎ ምፍዋስ የድልየሎ ብምባል ክርስቶስ ኦምኒሸንት ስለ ዝኾነ ኩሉ ዝፈልጥ ስለ ዝኾነን ማለት እዩ ተረድአሉ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 56 ፍቅዲ 8 ዘሎ አምላኽ ንናትና ፀገምን ናትና ሽግርን መከራናን ስቃይናን ይፈልጥን ይቆፅርን እዩ you number my wanderings but my tears into your battle are they not in your book ዝብል ንስኻ ነትናተይ ኮለል ትቆፅሮ ንብዓተይ ኣብ ጥርሙዝ እዚ ሁሉ ኣብ ፅሑፍ ካሎ ብምባል ማለት እዩ ስለዚ እምበኣር ካብ ቅድሚ አምላኽ ክንከዶ ንኽእል ነገር የለን አምላኽ ይፈልጠና አምላኽ ይረድአና አምላኽ ይሰምዓና ነፍስ ወከፍ ስቃይናን ቃንዛናንካ ኣዝዩ ይርድአና እዩ ማለት እዩ ተኻለይቲ እታ the mysterious question ትበሃል ወይ ድማ እታ ምስጢራዊት ሕቶን ዝበልና እያ እታ ክትሓውዶ ትደሊ ኢኻ ትብል እያ do you want to be made well እያ ትብል ነይራ ክትሓውዶ ትደሊ ኢኻ ክርስቶስ ነዚ ሕቶ እዚኣ ዝሓተቶ ብሰብኣውነቱ ኣብ ቤተ ስዳ ወይ ድማ ቤተ ሳይዳ ብምርካብ ነዚ ሰብኣይ ሓተቶ ኣብዚኣ ሕጂ ክርስቶስ ኩሉ ነገር ክገብር ዝኽእል ኣምላኽ ሲ ኩሉ ነገር ክገብር ይኽእል እዩ ግን ፍቃድ ናትና ከዓ የድሊ ናትና ፍቃድ እንተደኣ ዘየለ ንክርስቶስ ኣባና ክዓይ ናባና ክመፅእ ናባና ክጥምት እንተደኣ ክንገብሮ ዘይክኢልና አምላኽ ናትና ምሕረት ይግበአና ከም ምዃንና እንዳፈለጠ ከሎ ናትና ድልየትን ናትና ፃውዒትን ናትና ምምላስ ድምፅን ይፅበ ማለት እዩ ስለዚ እዚኣ እምበኣርታ ምስጢራዊት ሕቶ ዝበልናያ ክትሓውዶ ትደሊ ክትሓዊዶ ትደሊ ኢኺ ክትሓውዶ ትደሊ ኢኻ ኩልና ክንሓውዶ ንደሊ ኢና እምበኣር ድሕነት ክንብል ከለና እቲ salvation works cooperatively with the grace of God and willingness of man እቲ ድሕነት ዝሰርሕ ወይ ድማ ዝጠማመር ምስቲ ፀጋ አምላኽ ናትና ድልየት ከዓ ክውስኾ ክኽእል ኣለዎ ናትና ድልየት እንታይ ማለት እዩ ክንድሕን ከም ዘድልየና ድሕነት ከም ዘድልየና ተረዲእና እንተደኣ መፂና እንተደኣ ቀሪብናን ብኡ መንፅርን ብኡ መገድንካ አምላኽ ብፀጉኡ ንዓና ንኸድሕን ነቲ ምፍዋስናን ሕውየትናን ክርኢ ኩሉ ግዜ ሃረርታ ይብል ማለት እዩ እዚኣታ ሓንቲ ነገር ምክንያቱ ድሕነት ናትና ክፍፀም እንድሕር ኮይኑ ብፀጋ አምላኽ ምስቲ ናትና ድልየት ክኸውን ኣለዎ ንትብል ከነተሓሕዛ ንዓና ይፅበየና ሓንቲ መልሲ ይፅባእ አምላኽ ካባና ናይ ኩሉና መልሲ እንታይ ክትከውን ዘለዎ ቀጥታ የስያ እወ ክድሕን እደሊ እወ ክድሕን ይደልየ እዚኣታ ዋና ነገርታ ተድሊ ማለት እዩ ምክንያቱ ክርስቶስ ነዚ ሰብኣይ ዝኸሓቶ ከሎ ተስበል ምክንያቱ እታ ዝበላሲ ብድሕሪኣ ዝመፀት ተንስእ ሰለስተ ነገር ተንስእ ዓራትካ ሒዝካ ዓራትካ ኣልዕል ተሰከም ኣዝዩ ዓብዪ ተኣምር እኮ እዩ ን38 ዓመት ዝተሰከመቶ ዓራት ብሓንሳብ ብሓደ ግዜ
تسكم وخير كله إنا نرئن مالته مبارنا كلنا كتحاودو تدليخا كتحاودو تدليخي نتبل حتى هو أتا قد تعمل سمالته ما زي تمهاركو حج بمزح مغنيتات نقبر له لأن ميرني زي تمهاركو زي فلط نو بالسوق قال من تاي بتخرسيان تمرت تمهر الله ما مهران يمهروا له نحنا كنا نبب نخيل كنا مهار نخيل قال أملاخسي أب كله مترأسنا قرنا نخيد زلنا هنا مالتي بزي ما قد زنبار أملاخ كابانا زي صبيا زلو يس تبليا مالتي منياتو ناي أبرا يوحنس معرف سلسته فقد عسرا Behold, I stand at the door and knock. If anyone hears my voice and opens the door, I will come into him and dine with him and he with me. أنا أفدق معصو كوينة كواح بلالله. إتي دمس أي سمعوا زخافة النئات بالحجر أيوات أنا فقط أملاخ نخد إحنا الناس ناتنا فقط كساب كندي كم زدليو أملاخسن جزات عاطي هلو نهارات بزعبابتنا تنسايت كنيات ناي تنساي بفلاد ما مستوماس زنبر نجر نخرجاجز الله مس جزات عاطي هلو ما أخلهم ترخبينا نبل معك نمنتاي كريستوس أب دقة جزات تطويله بعف دقة معزة تطويله أما معزة تطويله كح بلالله خزبل ناتنا فقط سلزدل ناتنا فقط سلزدل ناتنا فقط قدامنت هيبكا كرأ زلو ونقر سلازخونا سلازم بار بدحري زلو فقاد مسكونه مسكافة سامعي دمسي سامعي زخافتني أنا نابو كمس نابو يعتبر نابو كمس أمو موسوخ آخر الرارة نسوون مساي مالتي سلازي بخمز جيريو أملاخ سوو عنان مالتي هجي إتي كالي بزي willing to be saved مالتي خندحن ندل دينا كنفوش ندل دينا እዚህ እትናትና ድሌትን ወይ ድማ እትናትና ፍቃድ አምላኽካ ነትጸጉ ብጸጉ ስለናይሉ ኩሉ ዝኸፈለልና ዋጋ ንኽፍጽም ፈቃደኛ ይኸውን ማለት እዩ ካልእቲ ነቲ ሰብ ነቲ 38 ዓመት ኣብ ዓራ ዝደቀሰ ዝተሓተተ ሕቶ do you want to be made well ያ ከተሓዊሎ ትደሊ ኢኻ ክርስቶስ نتي حلناو النقاقحو نتي تسفا سئينو زنبره تسفا زهب قال اسمعو سمعو زي يفلد اب اذنو سمعو زغبو زنبره سمعو زي يفلد نبره امو نزي قال زغن سمعو النقاقحو هجي كابزيا نخلنا خنقاقحنا كريستوس يصوعنا له دحنتنا كدحنو دو تدليهم كتحاوي دو تدليهم يبلنا له هجي تانايت سبع زنبرت اكسكيوز انت انا عارح مواي كريستوس من اعتقد تاز مصانا سبي بالليل بمبال يعني راه نحنا كمو خنبللو نخل غزي ساعات كيهلونا نت سبع بقطتا سبي بالليل مسبله كريستوس يفلط نبره اتا ديفاين فيجن زبلنايا ወይ ድማ awareness زبلنايا ስለዝኾነት ተንስ ዓራትካ ሒስካ ኪዲዝዎ ማለት ቀጥታ ነታ ኤክስኪውዝ ነበረት ወይ ድማ ነታ ምስምስ ተቀርብ ዝነበረት ናትናውን ሎብንዑ ደሓኑ ናብ ኣምላኽ ንቕረብ ኣምላኽ ይጽውዓና ኣሎ ኣምላኽ ይደልየና ኣሎ ዝብል ጻውዒት ክመጸና ከሎ ንህቦ መልሲ ወሳኒ ይኸውን ማለት እዩ ወሳኒ ይኸውን ካልእ ኤክስኪውዝ ዝበሃል ነገር የለን ማለት لومي كريستوس يصوعنا له لومي أملاخ يصوعنا له زين do you want to leave your addiction حتى تات راح قرا يبصين زلو حج كابتي والفخا نولفخا كتقرفو تخيل ديخا تدل ديخا حج تدل ديخا هذا نولفخا كابتي زلنا يولفي كتوص تدل ديخا do you want to flee from your indignation كاب حرقانكا كاب قطعها كتكيدن كتوصن تدلديخا كاب ጭንቀትካ كتوص كتغرفو تدلديخا ناب املاخ كتملس تدلديخا دحنت كتقبل تدلديخا نايزو كله ملسنا كخول زلو هو
ويدما تحنت زلها no if our answer is yes or is our answer is yes or remain on our bed نو أنا نبغى خملس كاب والفيك وصا يدلني كاب حركانك ملس يدلني كاب چنقتك وصا يدلني ناب أملاك مت يدلني ناب دحنتك مصا يدلني زبل مجدن حساب حزنا أبا أبتازل له وصبق له دينا خنبل ويس هو قويتا نبغى كمس يدلي الله نبغى مت يدلي الله كاب زلن والفي كاب زلن قطعه كاب زلن چنقت كاب ناب أملاك كملس يدلي الله إنا كنبل مالتي لذي زي أقداشي تخون هوتنا بارنا مودة تسال سيتزلا God thinks always about us يتبزلا أملاك بزعوانا كل جزء إذا حسب بتي أملاك كل جزء بزعوانا زي قارص حساب الله معناته دقوينا دق أملاك تبهلنا نينا ولد أملاك تبهلنا نينا بو مسألة بار نزي 38 عامت أب حانت عرات زدك أسا سبعي أملاخ حاسب له خحاول له وخفوس له سلازبل ما عالت تودي له أملاخ بزعبه يحسب نبره أبجزي نفس عاتنكا بصحو سلازي أملاخنا عنا خمي يجرو خمس حسبلنا خمي يجرو خمس حاسيلنا كم جردنا ويدما خمي كنكون كم زبلنا كنريو زلنا نجر ونياتو نتي بزي قارص مالتي زي قارص حسابات يزلو زي قارص حسابات أملاخ نزين بار نحنا أملاخ سناب صقمنا ناب شقرنا أيت أمتن إلنا كنحسب نخل نخون أملاخ نابانا أي جنا أيت أمتنانيو زبل حسابات كرداء نخل جن تي silence his silence is not ignoring us it's not أملاخ سقم بالسي نعنا ينسجنا يكون نزلو انتايدا أب جزء نفس عاتن كمل لسالنا كرد أننا كم زخلينا نرئنا مالتي نبي إساس بزعبنا يسيون إغزابير سي نسيون أي قدفانيو نسيون كذكراي زبل تنبيت ندات نبي خلو إدما أب تنبيتو أم مصحف زقمتو أب تنبيت إساس مراف 4 ساعة فوق 10 حمشة زلو انتايبل can a woman forget her nursing child and not have compassion on the son of her womb? Surely they may forget, yet I will not forget you. جاء أملاك كم زي رسالنا إتا تطبي عدة لولا داخل السعودة تغيليا نتي كاب كرسا زوز إسانك كتروه اللدو آي تغيلينيا بمبال كالعلكالو وال كترسو علو تغيل جيجين ساعتن كما تغيل خونيو أنا جن كمو أي جبرني أنا نسيون أي رسعني بمبال إخزابير كساب كن من تايز أكل قال كم زلون قبل علينا كساب كن من تايز أكل فوق خم زلون أملاخ كرسعنا أي خلن سلينا يحسب لمالتي أبجي حنتينا يا قدوس سينت آيزاك ذا سيريان كبوتات بتخرسيان حدا أبتناي منكوسنا تلق إلو مسكدة أبتناي باتريستيك spiritual غعزو جيرني انتايلو له أملاخ نعانا كابتي دك سبات نجزء رأسهم زحاسبولو نلعلي نحاسب الله نلعلي يحاسب لنا كل جزء بزعبا كقارصه بزعبا فطراتو يحسب يبل كساب كندوز اكل ركبن كساب كندوز اكل كونكشن يزلنا مس املاح ማለት املاح دما مسانا زقدس ابو زبل زلو املاحسي ذك سبات كابتن ساتهم نجزا رؤسهم زحاسبولا نلعلي انا يحسبلهم املاح يحسبلنا يحاليلنا كل جزء بزعبا فطراتو دما بزي مقراص يحسب يبلنا ማለት እዚቲ divine care amidst loneliness እዚቲ በመለኮታዊ ጠመተ ርእዮት ርእይዎ ዲናልና ነርና ነዚ ሰብአይ
نزي ناي 38 عامه بحنت عرا زدقسه نزي كنريو خلنا انت سبعي زملسو ብዙሓት ሰባት ነይሮም እዮም ኣብቲ ከባቢ ኣብቲ ሓጽቢ ወይ ድማ ኣብቲ ቤት ሳይዳ ተባሂሉ ዝተጸውዐ ማይ ዝነበሮ ቦታ ብዙሓት ሰባት ነይሮም እዮም ክርስቶስ ግን ካብቶም ብዙሓት ናብቲ ሓደ ጠመተ ቀጥታ ሕጂ ኣነ ሰብ የብለይን ዝብል ሓሳብ ስለ ዝነበሮ ንዕኡ ብመለኮታዊ ፍልጠትን ብመለኮታዊ ርእዮትን ረኣዮሞ ነዚ ሰብ ዘይብሉ ክርስቶስ ከም ዘለዎ አረጋገጸልና ማለት እዚ ዘረጋግጸልና ክርስቶስ ንነፍስ ወከፍና ንሁሉና personal እንታትብል this demonstrates that God cares for each of us personally بخوم مس أملاخ زلونا ማለት ኣብዚ ምናልባት በሐንሳብ ተአኪብና እንተጸለና በሐንሳብ ተአኪብና እንተምለኽና በሐንሳብ كافلنا أنت تمهرنا نسيكون كنيو يزغيد أملاخ مسانا مالت كنيو زغيد ركبين كنيو زغيد نجارن كم زلنا إنا نرئين مالت كالي to God we are not merely أملاخ سس إلنا تقم زلنا يكونان مالت كابتم بزحات أمانغوتم بزحات نسو نايجزع رأسنا ودما نحنا very unique إن أملاخ برا أملاخ نحنا فولياتنا استفلنا إنا أملاخ كبوزحاتون كم مجيرو زمرت أننا نزري أننا مالتي نزي زلنا زمدنا نزي زلنا ركباتنا دما أملاخ كما يجيرو كرينا خمزخل أملاخ كما يجيرو نعنا كمز حلونا إنا نمهار النرئ ماتي نايسلستي أن نمتغل على نزاكل تقدمت زنبرت divine vision and awareness تخاليتي the mysterious question تسالسيت دما God thinks always about us God thinks always about us نزي نمتغل على نزاكل ريخا نائخا كنساق خلنا أبتي عرات حاتيات وديقنا كلنا ريخانا إخامو أملاخ أتنسأنا كاب حمامنا فوسنا كاب حاتياتنا أنسهنا تزيق وارس محرتك أبلع لنا يخون اندابلنا كنذكرون بو خابز سباي كنمهار نخيل مالتي نسي فلتنا معناته انت اتبل تصحف تخمت ادرانا يا نويح غزي ابوهم زغبره فلط امو قال امون غزر بينبرن ايتزراربون كنديغر كابزي بلون كوم زدليون يكونن ግን ተረዶ በት ዲቫይን ጌዝ ኮይኑ ቁጥምት ከሎና ወጥምት ከሎ በት መለኮታዊ ርእየት ጠሞተን ፈለጦን ድማ እንባር ንዓናውን ክንደ ዓመት ከም ዝጸናሕና ክንደ ዓመት ከም ዝወደቅና ክንደ ኩሉ ነገር አቡ ቁጹር እዩ ክንደ ዓመት ከም ዘሕለፍናውን ፍሉጥ እዩ ክንደ ከም ሰሳቀናውን ፍሉጥ እዩ ክንደ ግዜ ኸ ሓቲትና ኣሎ ሕጂ እንታይ አትብል you saw us you know us you knew us you asked us ዘን ሰለስተ ዜን ማለት በእንገርና ኢና ክንዛዝም ሕጂ even today through the word of your gospel you respect our freedom by saying do you want to be made well ሎሚ ኸይተረፈ ምክንያቱ አምላኽ ርኢና እዩ አምላኽ ይፈልጠና እዩ አምላኽ ከዓ ይሓተና እዩ ሎሚ ንሕተት ኣለና ሎሚ እውን ከይተረፈ ብቅዱስ ቃልካ ጌርካ ብወንጌል ጌርካ ፈለጥካና ነትናጽነትና አኽበርካ you respect our freedom ሕቶ ክትሓዊዶ ትደልኢኻ ክትሓዊዶ ትደልኢኺ ክትሓዊዶ ትደልኢኹም እንዳበለ ክርስቶስ ሎሚ እውን ይሓተናን ማለት እዩ አምላኽ ኩሉ ግዜ ብዛዕባና ይሓስብ 38 ዓመት ይኹን 50 ዓመት ይኹን ኣብቲ ምቹእ ዝብሎ ሰዓታትን ግዜን መጽኡ ግን ከም ዝበጽሐና ክንርዳእ ንኽእል ኢና ማለት እዩ today the only thing he desires is a response of faith that says
Yes Lord, I want to be made well. እዚ ኣይ ዝጽበ ዘሎ ኣምላኽ ሎሚ ካባና ብእምነት ናይ እምነት መልሲ እዚ እንተኾንኩዶ እዚ እንተገበርኩዶ እዚ እንተሰራሕኩዶ እንዳበልካ ከም ብዙሕ መምኽነይታ ጸብጺብካ ጸባጺብካ ዘይኮነ ኣምላኽ ካባና ዝደልያ ዘሎ